راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتورن غازت إنياتا زدالو نتا راديو سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرنا بفلايد ما مدباب زينا سخم سنة عدلا ونغرا من شاي قبر هندسي نلوم عدما لن عدمي ومزحتكم تفولتو يوخم لي أمن رئيم سبركم ومالتي كالب زوانجل كاو أمريكا مسيالو نتم راديو ترح تسمعنا دما قد محجي بزحك زي ريتو هيبولو أكاف رئي حساباتون نيرترازلو صبو تمنيتنا أكافي لنالو كالب زوانجل مسيالو لومينا كايدو علال استوسنة ملكع زلو استوسنة أنجل كنا العلينا نسو دماني أباي ويدما كاركتر نايتيني إرتراز مرح زلو إسياسة فورقي انتهي يمثل كما يتمبو زبل زعبا خنتن كفوينا قدميو نزخلو تكبرو زلخ أبركتو بفلايد ما أتي على المزانو تكبرو زلخم كم نكتاتولون تبو مخانون كتير نقرا كافتو يتكوارو مالتي تتخيلو مقصالو تبو إلي حسب كابز قصيلة سلتي عدمي تقبل كاممتاخ أمسكنكا يغني اللي حوش شاي داغماي دينا سالسا جزية تراهبنا لنا I think أروح كوينا لنا مثلني يغني اللي نعخان راديو إرنان كلهم مسارح تخان عاب أخبروت علني نتي ببقوانو أبتي فتحوا قال ستقبرو لهم أستواتو كل حزبي فولتو أنا فولتو كان دي لاي فتح أي فولت أي ما دقي ما يمسكنكا لما أنت عندهم قاشا جيركا سلزمت أكاني حسابي كنت أبارا فلايكا أبزة تمزانو استزاربكو بزعلال زخنا علل دلينا لنا مسبل كانون بحقوس يتقبليه لما أنت هون مسؤول استأساسر حساب كان علل جيزيان عدلن سلزهاب كاني تي كبرت زيادة سمعني يغني اللي حوش شيء غادني الله اسكينا بمسكرم كنت شحن حدا نكمل سكا شعوق زي تنات كان يمرداء كئلات نيحجون نيمزكار كئلات تم سمعتات كمين يروم تم سمعتات كمين تنبوم نيركا كمين تردوم نيركا استقربا كافلني in fact كلتا شحن حدا تا مسرعة إسياس أوفيشال استفتح كل عامة إلى نفسي زنقرأ دحرة تفتصامي ولا قد متفتصامي أب كلتا around frustrated خون نيران دي بات سرعة بات كل أكايد أطرت أريتات النحضر كي خيد نيران دي قن نقازيت أنياتات نتهم جي 15 مس أسرم سرعة إسياس بحدا شنخو دمونغو دلو عامتيو حدا شنخو دما فتحنا قالس دما درجة استدقصلو ويكا تسفاد تسأنلو أوانيو إلى إد قلصة نعيقن زيادة ذكره ناتي مزان نخ أصل النبورو كان بعد مدهني هايلي كلهم تم غازيت إنياتات داويت تسفى ميكائيل ما تعبيتي عركي ود غزاوتي حواتو اللوابزي كتسالن راخبينا سحتنا بلنا أبو نعي أبو تراي دي كون نعيون أبوي مهنياتو نعي ناي ماتماتيكس ممهري ونيري أب فنلاند بيسيان إنا مستسدراس بزح متأثر على حجي كم بعد داويت أب كم زعينت بزي فتحوا مقدن عشرات عامتات كأسر خلو كم بعد مدهاني حايلة كلهم تم مزاننا كم بعد عبد القادر ناي كستاي بيت محتم زنبرو أون بزح بمقدو أب يونيفرسيتي أسمرا زنبرت منفساويت مزحت قال لي هرمون تبل أبتي كستاي يتحقاقزنا نيرو بحسر واقع عقمنا حدث للنبرة ود عبد القادر مالتي تذكره خلقه شيء حوي أبكر ما أملخه I feel bad I wish كابزز قبر زلخه نلعلي خجبر كي إلى مو نزم حوازياتهم تزرق قبلهم نتم آياتنا تزرق قبلهم دمس أين دمس كلهم حواتين تأخي بوسي السرعة أسنبد أنت نبلومو فتحوا مجد أنت زجبر السرعة كما يدس مبلني كل جزء ولو أبز ذات مزان مزحلة في أوان قدات سرعة إسياس زجورنا 4 نتوتات إلى استقصكم حدا خابو كم زجباء كنودا بزي مخالنا أبز دياسبورا زلنا كابت تسبي بناتنا ورجع ناي هايمانوت كال تسبي بزخون أتحساس با وتيناسي إتي قداماي خال أي أميرنا أبتزدلينا نجر كل حيلنا أخاخيبنا تواداديبنا كم زجباء كنقافت أتنخلنا تسرعت وما مقدرانا تنحصرو أزيد اسم بلني إبل سازي نزوم مزاني بعد ما مزانو كلهم تم أب جازيت إنينات مويا بعل ستيت بعل مقالح بعل كاستدبنا زيهم كلهم مقالح زياتهم كلهم ناتي مزانو أب اسمرا يونيفرسيتي مسايز نورو فتح دفوتو
ህዝቦም ድፈቱ ሃገሮም ድፈቱ ደኣምበር ትሕቲ ሃገራዊ ስምዒታት ዝነበሮም ሃገሮምን ህዝቦምን ዝኽሓዱ ከም ዘይነበሩ ኣነ ኣብ ዳያስፖራ ኮይነ ይምስክረሎም ኣለኹ ከምኡ እውን ቶም G15 እውን at one time ሕሳብና ንግበር ስለ ዝበሉ በዓል ሃይለ ወልደ ትንሳኤ ነዚ መጻእ ወለዶ ነረክቦ ስለ ዝበሉ በዓል ጴጥሮስ ሰሎሞን በዓል ቢትወደድ ኣብርሃ ብዙሕ ስለ ተዛረቡ ተኣሲሮም ተቐርፊዶም ኣብ መቃውሕ ንክንዲዛ ዓመታት ብፍላይ ናይ ቢትወደድ ኦልሞስት 30 ገለን ዓመት ኮይኑ ኣሎ ገሊኦም ብሂወት የለውን ገሊኦም ብሂወት ኣለዉ we don't know ግን ነዚኦም ከነርክበሎም እንተ ንኽእል ተወዳዲብና ዘለና ንኣሽቱ ፍልልይ ገዲፍና ኣብቲ ዓብይ ነገር እንዳተኮርና ነዚኣቶም ኣብቲ ክስታዮም ክንርከበሎም እንተ ንኽእል ኣዝዩ ደስ ምበለኒ እሞ ወርሒ መስከረም በቲ ሓደ ብረታዊ ቃልሲ ዝተጀመረትልያ ፅቡቅ ጎኒ ኣለዋ በቲ ሓደ ከዓ ነዞም ኣርካናት ናይ ፖለቲካን ኣርካናት ናይ ጋዜጠኛታትን ኩሎም ዝቐርፈደት ስርዓት ኢሳያስ ከዓ ዘመንጎደት ወርሒ ከዓ ስለ ዝኾነት በቲ ሓደ ከዓ ከምዚ ዓይነት ተዘክሮ ኣለኒ ክብል ይኽእል ቴንክ ዩ ንቀኒየለይ እምበኣር እቲ ኣርእስትና እውን ምዚ ንብሎ ዘለና ፍፃሜ ምትእስሳር ኣለዎ ምክንያቱ እቲ ጠባይ ኩሉ ዝገብር ዘሎ ሽዑ እውን ጠባይ ወይ ባህሪ ወይ ካራክተር ይኹም ገይሩ ሕጂ እውን ዝቐፀለ እውን እሱ እዩ እቲ ዝርአ ዘሎ ማለት እዩ ናይቲ ካራክተር ውፅኢት እዩ ድሕሪ ዕሙቕ ኣቢልካ ሓሲብካዮ ሕጂ ኣብ ኔትፍሊክስ ድሕር ግዜ ረኺብካ ሪኢኻያ ትኾንካ ማለት እዩ ታተዘራረብና ኣላ እዚ ሃው ቱ ቢኬም ቲራኒ ትብል ናይ ኩሎም ቶም ኣዝዮም ሕሱማት ዲክታተራት ዝነበሩ ኣብ ዓለም ማለት እዩ ጠርኒፉ ብኮሜንታሪ ሰሪሕዎ ኣሎ ኣዝዩ ብሉፅ ዝኾነ ስራሕ ሰሪሖም ኣለዉ ኢለ ይኣምን ብትዕዝብናቴ ማለት እዩ ናቱ ግን ኣይእተውዎን ዘሎ መዓስ እትውዎ ኮኑ ንድዒ ሕጂ ንስኻ እንድሕር ሪኢኻ ይኹምካ እታ ዶኩሜንታሪ ፅቡቅ ተዘሪእኻ ኢኻ ድሓን ኣብቲ መራሒ ጥራሕ ተክል ንክንዛረብ ኢና ካብኡ ካብቶም ኩሎም ኣብኡ ዘለዉ ኣብዚ ሕጂ ኤርትራ ዝመርሕ ዘሎ ዝረኣኻዮ ዝመሳሰል ነገር እንታይ ኣሎ እታ ዶኩመንታሪ ሙቪ እኳ ኣይረኣኽዋን ክሪኣ ኢለ ምስ ፈተንኩ ኣጋጣሚ ኔትፍሊክስ ኣካውንት ምስራሕ ኣብኒ ኣክሰስ ገብሮ ይከኣልኩን ቁርብ ከዓ ግዜ ምስ ሓፀረንስ ኣተኩረይ ኣብቲ ዝፈልጦ ጥራይ ክገብር ዝብል እዩ ክስታይ ገይርኒ ግን እንታይ እዩ ኣብዚ ኦርጋናይዜሽናል ሊደርሽፕ ሓደ ተንትስ ዝብልዎ ከምዚ ቴንዳብ ማለት እንድዩ ኣብቲ ኦርጋናይዜሽናል ሊደርሽፕ ክምህሩካ ከለዉ ኣብ ቦታ መሪሕነት ዘሎ ሰብ ዘርእዮ ረቋሒታት ኣብ ሰለስተ ዓበይቲ ቀፀላታት እዮም ዝኸፍልዎ ዘስሪ ሲ ዝብልዎን ወይ ከዓ ዘስሪ ሲስ እቲ ሓንቲ ኮምፒተንስያ ብቕዓት ሓደ መራሕስ ብቕዓት ክህልዎ ኣሎ ባይ ሁክ ኦር ባይ ክሮክ ብቕዓት ዘይብሉስ ክመርሕ ኣይኽእልኒ እታ ሲ ኮምፒተንስያ እታ ካልአይቲ ካራክተር እያ እዛ ሎማዓንቲ ንዛረበላ ባህሪ ናይቲ መራሒ እታ ሳልሰይቲ ከዓ ኮሚኒኬሽን ከመይ ገይሩ ኮሚኒኬት ትገብር ምስ ዓበይቲ ምስ ንኣሽቱ ብልዕሊኡ ብትሕቲኡ ምስ ዞባዊ ዘቤታዊ ግዳማዊ ምስ ኩሎም ሓይልታት ኮሚኒኬት ክገብር ከዓ ክኽእል ኣለዎ ዝብል ዓብ ረቋሒታት እዚአን ክህልዎ ኣሎ ሕጂ ሎማዓንቲ ከምቲ ተባሃልናያ ፖለቲካ ይኮናን ከነልዕል ብዛዕባ ብቕዓት ኢሳያስ ኣይኮናን ክንዛረብ ብዛዕባ ኮሚኒኬሽን ብዛዕባ ቁጠባ ብዛዕባ ማሕበራዊ ፅላታት ዘይኮናስ ብዛዕባ ውልቀ ባህሪ ናይ ኢሳያስ ካራክተር ናይ ኢሳያስ ኣነ ሕጂ ናይ ከምኡ በዓል ሞያ ኣይኮንኩን ካብ ዝፈልጦም ካብ ዘፅናዕክዎን እንታይ ኸ በዚ ኣጋጣሚ ኣብ ሬድዮ ኣብ ዘተመዛኒኣ እታ ዘረባ መፅያ ማለት ስርዓት ኢሳያስ ግዳያት ዝገበሩና 4 ነጥብታት ኢለ ኣነ ጠቐስኩም ሓደ ናይ 34 ዓመት ዘቤታዊ ዞባዊ ግዳማዊ ፖሊሲታት ዝተኸተሉ ኣብ ቁጠባ በሎ ኣብ ሚሊተሪ በሎ ኣብ ማሕበራዊ ህይወት በሎ ኣብ ዲፕሎማሲ በሎ እዚ ኩሉ ግዳይ ገይሩና ኣና ን5 ሚልዮን ህዝቢ ኤርትራ ማለት እዩ እቲ ካልኣይ ግዳይ ዝገበረና ብኩራት ቅዋምን ትካላዊ ኣሰራርሓን እዚ ኣብ ኤርትራስ ኢንስቲቱሽን ዝበሃል የለን ቼክ ኤንድ ባላንስ ዝበሃል የለን ሓደ ሰብኣይ ድሌቱ ክገብርሲ ትካል ሕጂ ሪኢኻ ትራምፕ እኮ ሓደ እዋን 4 ዓመት መሪሒ ናይ ኣሜሪካ ግን ድሌቱ ንኸይገብር 300 ዓመት ዝኸደ ኢንስቲቱሽን ትካላት ናይ ቼክ ኤንድ ባላንስ ሌጅስሌቲቭ ኤግዜኪቲቭ ከምኡ ድማ ጁዲሽሪ ዝበሃል እቲ ናይ ኣሜሪካ ጋቨርነርስ በዚ ዝቆመ ስለ ዝኾነ ዋላ ውልቀ መላኽ እንተኾነ ድሌቱ ክገብር ግን እቲ ኢንስቲቱሽን ኣይፈቕደሉኒ ስለዚ ኣብ ኤርትራ ኣባ ንእሽቶ ነጥብላትኒ እቲ ሕጊ ቅድሚ 300 ዓመት ስለዝፀደቐ ጥራሕ ድዩ ወላስ ኣብ ነብሲ ወከፍ ኣሜሪካዊ ከም ባህርን ከም ካራክተርን ከም መንነትን ኮይኑ ስለዝሰረፀ እዩ ምክንያቱ ካልኦት ሃገራት እውን ኣለዋ ሕጊ ዘለውኒ ነዊሕ ዓመታት እምበኣር ሕጊ ኣለና ኣብ ኤርትራ ሕጊ እንዳባ ዝበሃል
ግን እቲ ጽሑፍ ዳእዩ ዘለና እምበር ኣብ ነብስናን ኣብ ናትና ህይወትን ኣብ ናትና ጠባይን ኣይሰጠመን ወይ ከዓ ኣይሰረፀን ምናልባት ኣብ ውሕዳት ሰባት ሰሪፁ ክኸውን ይኽእል እዩ ግን ኣብ ኩሉ እቲ ህዝቢ ስለ ዘይሰረፀ ንህለና እዚ ህይወት ንሪኦ ኣለና ማለት እዩ ሕጂ ብዘይካ እቲ ሕጊሲ ኣብ ነፍሲ ወከፍ ኣሜሪካዊ ኣካል ናይ ህይወቱ ኣካል ናይ ጠባዩ ኣካል ናይ መንነቱ ዶ ኣይኮነን ንሱ ከዓ ኣይሓገዘን ዶ ኣብ ርእሲ እቲ ሕጊ ምህላው ብርግፅ እንታይ እዩ እቲ ሕጊ ሕጊ እንድዩ ግን ህዝቢ ኣሜሪካ ተላቢስ ወይ ነቲ ሕግስ ከም ኣካል ከም ስጋ ተላቢስ ስለዚ ህዝቢ ኣሜሪካ ሲ ካብ መራሒ እንታይ ፅበይ ግዲኡ ከንታይ ምዃኑ ይፈልጥ እዩ ሓደ ዝተምሃረ ህዝቢ እዩ ኩሉ ግዜ ኣብ ዝተምሃረ ህዝቢ ኣብ ንቕሓት ዘለዎ ሕብረተሰብ ከምዚ ዓይነት ቼክ ኤንድ ባላንስ ከተተኣታቱ ይቐልል እዩ ትካላዊ ኣሰራርሓ ሓኒፅካ ኣብ ተግባር ከተውዕሎውን ዝቐለለ ይመስል ሕብረተሰብ ተደይተማሂሩ ዋላ እቶም ትካላት እንድሕዳኣ ሰሪዕካዮም ዋላ እቲ ቅዋማዊ ምሕዳራ እንድሕዳኣ ሰሪዕካዮ እቲ ህዝቢ እንድሕዳኣ ብስጋ ተዘይተላቢሱ ኣብቲ መዓልታዊ ህይወቱ ኣብቲ መዓልታዊ መነባብሮ ኣብ ምእታው ኣብ ምውፁ ኣብ ኩሉ እንድሕዳኣ ዘይተላቢስዎ እዚ ነገር ክኸውን ኣይክእልኒ ግን ኣብ ናይ ኣሜሪካ ህይወት ግን ተሪኢኻዮ ብምሉኦም ኣሜሪካን በቲ ሕጊ ይግዝኦም እቲ ሕግስ ኣካል ናይቲ ህይወቶም ተላቢሶም ብህይወት ተላቢሶም ዳት ሜክስ ዘ ዲፈረንስ ኣይ ጌስ ስለዚ ሓደ ንሱ እዩ እቲ ካልእ እዚ ሎሚ ንዛረበሉ ውልቃዊ ባህርያት ኢሳያስ እዩ እቲ ካልእ ድማ እቲ ከም ዝግባእ ክንውደብ ዘይምኽኣልና ካብ ዝብል ሓሳብ እዩ እሞ ሽዑ ምስ ረኸብካኒ ብዛዕባ ውልቃዊ ባህሪ ኢሳያስ ንዛረብ ምስ በልካኒ ካብኣ ተበጊሰ ማለት እዩ እዚ ናይ ሎሚ ዓንቲ ዕላልና እውን ንዕኡ ክምልከት ማለት እዩ ኣነ እንታይ እየ ድብል ሕጂ እቲ ባህሪ እንታይ እዩ ባህሪሲ እንታይ እዩ ኢሉ ክሓስብ ውዒለ ሎሚ ዓንቲ እስከ ግለፆ ተትብለኒ ባህሪስ ብኸመይ ምገለፅኮ ገለኢለስ ንነብሰይ እንዳሓተትኩሲ እንታይ ኢለ ባህሪ ሓደ መግለፂ ኣቃውማ ናይ ኩሉ ይኮነን ናይቲ ዘለናዮ ኣቃውማ ናይ ፐርሶናሊቲና ሲ ሓደ መግለፂ ሕጂ እዚ ባህርና ኣብ ቃላትና ንረኽቦ ኣብ ተግባራትናን ኣካይዳና ንረኽቦ ኣብ ኣተሓሳስባና ንረኽቦ ኣብ ክብርታትና ንረኽቦ ኣብ መንነትና ንረኽቦ ኣብ እምነታትና ከዓ ንረኽቦ ኣብ ኩሉ ዝገሃድ ሕጂ ረቂዕ እዩ ባህሪ ዝበሃል ክትጭብጦ ሒዞ ኣይትኽእልኒ ኢኻ ረቂዕ ክነሱ ግን ክኽወል ዘይክእል ነገር እዩ ቢካዝ ኣብዞም ዝበልኩኻ ኣብ ቃላትና መዓልታዊ ህይወትና ምእታውና ምውፃእና መነባብሮና ክብርታትና እምነታትና ምስ መንነትና ዝተሓሓዝ ነገር ብሓፈሻይ እናተንፀባረቑ ስጋ እንዳለበሱ ስለ ዝመፁ እዚኣቶም ብቐሊሉ ከነለልዮም ወይ ከዓ ብከምዚ ክንገልፆ ንኽእል ኣብ ሓደ ዲክሽነሪ ግን እንታይ ኢልዎ ባህርሲ ብሓፈሻ ንሞራላውን ስነ ምግባራውን ኣቃውማና ዝሃንፅ ኢልዎ ወይ ከዓ ሞራል ኤንድ ኢቲካል ሜክኣፕ ናትና እቲ ካራክተርና እዩ እቲ ባህርያትና እዩ ኢልዎ ኣሎ ሕጂ እዚ እዩ እቲ ባህሪ ዝበሃል ሕጂ እዚ ከምዚ ዓይነት ኣጋላልፃ ገሊፀ ኢሳያስ ኣብ ኢሳያስ ጎሊሖም ዝረኣዩ ባህርታት እንታይ እዮም ተልካኒ ብናተይ ሓደ 2-3 ክስታይ ገይረ ኣለኹ እሞ ንዓም ንእሽተይ ግልፅ ከብሎ እሞ ድኾነ ሕተት ኣለካ ኣብ መንጎ ቋርፀኒ ማለት እዩ ሓደ ኢሳያስ ቂመኛ እዩ እዚ ኣነ ድበልክዎ ይኮንኩ መምሃርቱ መተዓቢቱ መጋድልቱ ብርሑቕ ይኹን ብቐረባ ኣዝማዱ ብስጋ ብትሕቦ እውን ዝዛረቦ ቃል ቂመኛ እዩ ሕጂ ቂመኛ ዝኾነ ባህርያት ዘለዎ ሰብ እዩ ዝመርሓና ደሎ ሓደ እዚ ሕጂ እቲ ቂም እንታይ እተይልካኒ ካብ ርእሰ ምትሓት እዩ ዝጅምር ካብ ርእሰ ተኣማንነት ዘይብሉ ሰብ ብብዝሒ ዝረአ ባህርያት እዩ ሓደ ቂመኛ ለዓልካ ይመፅእ ዶ ንስኽልካ ካብ ምርኣይካ ይመፅእ ዶ ቂምታ ርእሰ ምትሓት እንዴት ብል ዘለኹ ርእሰ ምትሓት ኳ ካብኡ ይጅምር ነብሰ ምትሓትን ነብሰ ምልዓልን ኣብ መንጎዞም ክልተ ዝተፈላለዩ ዝመስሉ ባህርያት ወይ ዝተፈላለዩ ዝመስሉ መግለፂ ክንመፀ ኢና እቲ ርእሰ ተኣማንነት ወይ ርእስካ ኣልዒልካ ምርኣይ ዝበሃል ባህርታት እውን ኣሎ ክንመፀ ኢና ሕጂ ካብዚ ዝብገስ ሕጂ ቂመኛ ሰብ ነቲ ነዲርዎ ዘሎ ኣብቲ በዲሉኒ ዝብሎ ወይ ንዕቁኒ ዝብሎ ሰብ ዲ ሕብረተሰብ ብፍላይ ብብዝሒ እዩ ዘርእዮ ሕጂ ሽሻይስ ንዓይ ንዕቀኒ እዩ ወይ ሽሻይ ንዓይሲ ከምዚ ገይሩኒ ኢለ እንድሕዳ ነኺሰልካ መዓልቲ ጥራይ እቲ ሓርቆተይ እቲ ነድረይ ከዝሕሎ መዓልቲ እየ ዝሕሉ መዓልቲ እየ ዝቆፅር ሕጂ ቂምሲ ዝገበለ ፀሊእ ክንብሎ ንኽእልና ፀሊእ ጥራይ ቂመኛ ሰብሲ ፀሊእ ይከውን መገዱ ፀሊእ ይከውን ኣካይዱ ዝኸይድ ወይ ዝቀይር ሰብ ኣሎ ግን ቂም ውዒሉ ሓዲሩ ሕነ ኣብ ምፍዳይ ስለ ዝኸይድ መዓልቱ ሓልዩ ዕድል ሓልዩ ኣጋጣሚታት
ሓልዩ ኣብቲ ዝበደሎ ሰብ ተረኺቦ ጽቡቕ ኣብቲ ዝበደሎ ሰብ ተዘይረኺቦ ኣብቲ ዘይበደሎ ሰብ ሕነ ናይ ምፍዳይ ወይ ዓንጾ ንማዕጾ ንብሎ በባህላና ከምዚ ዓይነት ተንደንስ ኣለዎ ቂመኛ ዝበሃል ሰብ ማለት እዩ ኣብዚኣ ሕጂ ከም ነጥቢ ክውስኸልካ እዚ ብግሁድ ማለት መስክረለይ ዘይድልዮ ነገር ኣይኮነን ምክንያቱ መሳርሕቱ መጋድልቱ ዝነበሩ ሓንሳብ ምስ ነኸሰሎም ኣበይ እትዮም ርኢና ኣለና ክሳብ ሕጂ ዝነክስ ሰብ እዩ ቤተሰቦም ወለዶም ኣሕዋቶም ክበፅሕዎም ኣይሰማዕነን ሓሚሞም ናብ ሕክምና ዝከይዶም ኣይሰማዕነን ኣይሰምዐን ክንምንታይ እዩ ቂም ሒዙ ሞማ ሓቲቶም ሞ እዮም እምበር ኣብ ስልጣኑ ብሽጉጥ ብብረት ብኻራ ኣይፈራርሕዎን ኣይሰማዕናን ኣይረኣናን ሓቲቶም ሞ ጥራሕ እዮም እዝንዝን ሰንገብር ዝንዝን ትግበር ኣለዎ ሓወይ ንሳቶም ሓይቶም ህዝቢ ኤርትራ እኮ ሓይትዎ ይፈልጥኒ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዘለዎ ቂም ንምንታይ ካበይ ተበጊሱ ትብል ወላውን መለስ ዜናዊስ ሓደ እዋን እንታይ ኢሉ መሲልካ ነፍሲሄር መለስ ዜናዊ ህዝቢ ኤርትራ ንኢሳያስ ይፈትዎ እዩ ኢሳያስ ግን ንህዝቢ ኤርትራ ኣይፈትዎን ኢሉ رأيه زي زربا زي أنا يكون كن زربا مواعلتو متحدرتو قوام رأي اللي يزبولو أب بوليتيكا أب بزوح نقر بحنساب استقعزو أب قدلو هيوت بحنساب استقعزو أنت واحدنا 10 عمت بقربا زفالتو سباتي بعليها كن زربا هزبي إرتراني إسياسي فتوي إسياس قنان هزبي إرتا هزبي إرتا خنتا يجير ودا كن زي دقت أدلو أما أنت يوعيد هزبي إرتاس كان مجمرتا دي وانسي أخبيرو وما راحينا يلو تقبلو ببزح نجر كساح جون زكاة علو زلو سوات كله كندزق إم إنها اللو خلو أبتي زي بدلو هزبي سأزك إيمانيا أبزي بدلو سب انت رخيبو كرو شعن يدخعوا أبزي بدلو سب تدي رخيبو كن أبزي بدلو سب حنا ناي مفتاي مهنياتو تخرو خزحل تخوينو اتكيمو خواتس تخوينو وان وير ذا أذر ويك إيمو اتناتو إيمانيا زخونة بحرياتو زازحلو اللو ما قد خقبر الله يبدل أي بدل بزي قدس حجة حانت زي آية دبل أنا إسياسي أبا خلق حجي بتاعي بان ترى أنا يا خزيا كم بوليتيكينيا حساب كندوك إيمانيا خوينو نوح جزء مسنوحه بوليتيكينيا يبرودي بوليتيكينيا سي تستعد أصف ولا تبديل خلق خمسة تبدل المثل نربح حزب ديو نربح من سيادي نربح أوديو أب استفر عليه نجر استفر عليه ميلا تتقيمه كخيد زقبوه مثلا نعي you're right بوليتيكينيا خي كندوز أكل قيمتها حيزو كتسنح مالت أي حمم من دون بعلو كم يجروا يخولوا بتمسح قدس هون بتعلمون سي قيمتان بعل خاوني حمك كايو تحمم هتساقيها نبعلو حمم من ديو من البات حممون خون زخلو زقبرو زلو جن كم بوليتيكينيا كندوز أكل نوح زي قيمتها حيزو مسنحون زيت عدد أفاي بحري مهلاون قيمنيات راح ديو بوليتيكاوي نتفتات بوليتيكاوي بحري كمالو أزقبو كحتو زقبو أخر كمالا أيم تقبو أندو حقي حانت سايكولوجيست زبالتها أذكر كان بحدا مصحف نوح عمد ذنب كواسي يقرأ زي بالسبسي لا يقرأ زي يكبر سب ويقرأ زي هب سبسي كل تاجي زي بالدليل حدا سلا تقود أتبديل له already كل تدما يقرأ بزي مبالو أبتعنو أبتناتو ميك أب أبتناتو إيموشن أبتناتو سايكولوجيكال أوردر بزح من الزباع يزمتس ولا بمصحف قدس ولا تمتين ياسي أملاخ يقرأ زبالالكاكو يقرأ ما أنت اختبلي أملاخ يقرأ تستقبلنا كلنا كو يقرأ ما أنت خنقبري حجي يقرأ تري غيرك يقرأ زي مقبارك أملاخ معتك جمري حجي سي أبتعنو عندي خالكاني سبزكو تعنو كوين فولت أننا أنت عينت حمامكم دلو نحنا كون ريو سقالة بيسو خدان تخدين سلن ريو أبتي بيمبر مشات أنت عين السقايا اللو أنت عينت مدهاني توصل nobody knows اتناتو كم زي أمريكا ريخا أمني أمريكا تم presidency it's public ناي president health it's public حجي ناي president بايدن سي ديمنشيا 5 حزوس already public سواء حجي خبز الرئيس واتس إيدو اللو مات إيسياس اتناتو ناي تعنا ديتا انت عينت حمام اللو انت عينت الساقيو we don't know حدا وان دسور اللو وان قالو حكمنا دي دطفو سقاي دي دبرت we don't know جن ازبالكاي حقيق إيمانيا سبسي بتعنا ناي مصنح كستايون بتعم وحج امبر بوليتيكانيا جون ماكين زبال سيناتر قدم حجز موت ناي اريزونا سيناتر زنبره بزع بوليتكس كزارب كله قرم دبلاتنس بوليتكس is a collision game يلو صوتا كوي بوليتكس صوتا حجي كيما حزاد لك كتتصوت قالك ابتي مدرخ كتتصوت قالك تديهاني كله بحق اتخدو مالت ايكون قال شيت اراندا غبركا قال نعا خدر بحقا نحاسكا جن ناي سياس جن كينيو بوليتيكاي اتبهرياتو سي
كم أخجبر أي فقدله زرعنا يوم مالك حجي خاب زرعنا بس كم تبلنا مالت اتناتو كاركتر سي كم بوليتيكيا خنصبارقون كلبسون زنبورو سي بتي قلاوي كاركتر ناتو تسقيتو سي ما هننطفي وخن بل نخل ناتو مس امريكا مس اوروبا مس كلن هاجرات ناي معرب تبايسو ننبسون نت حزبن من سياتن ناب كمزي عينت مقدره ناب كمزي عينت استحكى هيوت كأتو تي بوليتيكاوي تباي زطلبون تسقيتو له بتقيمنيا مخانو بتناتو كاركتر مالتي اوكي معناته تعنتو يدول خزا سري سيسيكو حنت خاب انت كاركتر بوتا مريحنت اندحدا حيسكا كتريو زغبا اكارو واحدات حدت كومبتنسيو كالايت كاركتري سالسايت ناي كوميونيكيشن سكيل سلازي اتباهريات كون نتي اوفيس زمطن كخون الله نتي بريسيدنسي زمطن كخون الله وي نتي اليفيتد كوين كايا زلخا ناي سلطان بوتا نعو زمطن كخون الله سلازي ناي اسياس بحر اندحدا ريخايو ግን ኣብዚ ነገር እዚ خلل ዝብድው ቂመኛ ስለ ድኾነ ረኣያ ቂም ሓልዩ 20 ዓመት ወያነ ከምዚኣ ገይሮም ዓዳሃሎ ዓፀሙንም ሓደ መዓልቲ እንታይ ቂመኛ ስለ ድኾነ ወዲቆም እዛ ትማል ድገበራ ወደቃኮ ቂሙ ኸውፅእ ጽሉእ ኸውፅእ እምበር ንዓና ትምልከተና ውግኡና ይንበር ኣባስ 20 ሺሕ እንድሕዳ ከም ህዝቢ ረኪስናስ ንዓናስ ዓብ ጉዳት ንዑ ግን ቂሙ እዩ ሳቲስፋይ ዝገብር ዘሎ ስለዚ ቂመኛ 18 ዓመት ዝሓለፈ እውን ናይ ክልቲኡ ህዝቢ ኣይትርባሕ ጥዕና ይትርከብ ተበደል ኢሉ ወንበር ብይቕረ ይፍታሕ ክፈትሕዎ ንኽእሉ ነይሮም እዮም 2000 ዓመተ ምህረት ኣብ ኮርስ ኣብ ኤርትራ በደል ወሪዱ እዩ ኣብ ኢትዮጵያ እውን በደል ኣይወረደ ክንብል ኣይንኽእልን ግን እዚ ኩሉ 18 ዓመታት ናይ ክልቲኦም መራሕቲ ብፍላይ ንሱ ማለት እዩ ብሽምግልና ክፈትሕዎ ክእሉ ነይሮም እዮም ናይ ኤርትራ ዶባት ተሓልዩ ናይ ኢትዮጵያ ዶባት ተሓልዩ ብይቕረ ይፍታሕ ዝከሓዝ ተኻሒሱ ክፈትሕዎ ክእሉ ነይሮም እዮም ኣብዚ ክልቲኦም ወገናት ነቲ ንዓና ጎዲኦምና أنا نسخن أب إرتراح وإننا نركب زجبنا سوات أب بمعدو نركب علينا ولدنا نركب زجبنا نركب نخليه لنا حجي عسر شو من تعامل وحده يكون نبار ننجر بيقرأ يفتح كتهدئه ويبغى حساق كتهدئه ويكاشيل الكتب له ما ناس نايسب تفوت رأي ونعسر شو من تعامل سي حدا نقدر نغير السعر إمتاون يبدي لك وخلله ترسعه قلت تعاقيرو تأنيحه تخناقينو زحازو يزمسل تخلو نجر تقيمتها تحرك أنت تقطعس تخناقينو زحازو يزمسل يا انتايو كمزي تخلي بب وانو ما يندستخا تمونغدا اتكيمن يازخونه بحريات مجيبوي كمزي والكو خاسي كابكيمون كوت ناغفولو مغد كله ندحركم زي شجركا خوينكو ناب كانسلين تخيد ناب بيت امنتات تخيد ብዙሕ ትፍወሰሉ መገድታት ኢሳያስ ግን I think he enjoyed ቂመኛ ንምዃንሲ ወሲኑ ዝወፀ እዩ ዝመስል ኢንቴንሽናሊ ዝገብሮ ንዓይ ኮይኑ ድስማ ምናልባት ልዕሊ ዓቕሙ እንተኾነ ግን ከ ካብ ዓቕሙ ንላዕሊ ኮይኑ ብገለ ግዳይ ናይ ዝኾነ ኮይኑ ሲ ካብ ዓቕሙ ንላዕሊ ኮይኑ እንተኾነ ኸ ፅቡቅ ሕጂ ካብ ዓቕሙ ኮይኑ ሓገዝ ንኸይደሊ vulnerable ክኸውን ኣይክእልኒ በቲ ሓደ ወገን ከዓ ትዕቢተኛ እዩ ኢሳያስ حاجز دلي كم زعينة شجري له زخير سب عينته يكون من الوقت سنحي له خطأ سيمبر بوزح نجار قاله كاليت مزيات خيد اللي خيني بتعمل اللي خيني كم زي هاجر مرح كم دله حزب بدحريقه 5 مليون حزب سي رسعي وس كم زي أنا مسخز تحلل خدله ويس 5 إيد جبره نبزحت كذي إمبر بوليتيكيا تخوينكو قدم بتحت يد الجمع تي بروتوكول سي فلوتي الأخوات تسدد الأخوات تزاراري بمتصوت الأخوات نعخو خمس كده بوصا قداي مينستر تمريح وجلتاتي خير وصا قداي مينستر تي باساسلو بدحري امباسيتاتي باساسل بدحري بريزيدنت كوم ايتي بوليتيكاني عالم سرح اسياس جن لو من حد ويانا اخر ريمو مسوم هل خجم بيرسونال هنا هل فانو حد اخر ريمو نفانو كتهلا حجره هل خنيا عبلالنت نمر اي اتغويو بياي انا اي ام سوبيريور انا عابيه كفرها لني كاب زبل حجي نصبو نجر كتتهلالخ تخليخا ابزي كورسو قال حجي نريو متلخ قال صبو قدس كني نايسياس جن عبلالن مخان مرؤين مخان زتهلالخو مهلاخ اذا دما بعابي حلفنا سلدي سمان حلفنتني هاجرن حلفنتني حزب ندحد سمعك له كاب هلخي خاتوت كاب مجد هلخي الي تبل
ولا مصحف قدس كزارب كلوس هلخسي لكع مملخ تقاتيلو لكع خمزة نتقات تملخو مملخ لكعكم إلو سازي اللي خنيا نحب أريخ خيو كل أنت ندخلن مجد حدا بحدا من البات لو نقول تبتي بنا أين رئن نخونجن كابتس عن 4 مس يمن زجمرو وجه نحانش بمثل الأخ إمبر أب كوف مبالك زي ترفكا أب أربيتريشن من خد زي ترفكاس إنه من ده حدا سبك يموتك بفلينا أنا سي واحد حزبكو عابديس أدفانتج علينا شيء حاول باينكو 15 مليون 20 مليون كنت قاعنيرنا لزان 5 مليون حزبين عدلنا كل جزء واحد حزب خايد فرقة تدفر قال أي إسرائيل رياها أمانغوتهم معت لا تزلوا هجرز واحد حزبي زلوا قل بتكنولوجيات وقعتوا مع الدرونات مع السوفيستيكيت الدخون الناس اللي عملوا استعمال ريخ اللي خاب علالنا داخل وتصل نمبر بيجرز جيرهم نتهم ناي حزب الله مرحتيهم فنجرهم نوزحت في بيجرز حجي معتنا سيكيورتي نجار يلا عدان مناتو تناي حزب الله مرحيل نخلهم ناي حزب الله مرحتي تلفونهم مسجدنا بيج كتقوموا بيجر كتقوموا مسحاتهم أو دفنجر باتريت يوم اللي تصنيح إسرائيلوان حج إسرائيل سي مست واحد حزبون تكنولوجي له نحنا قن تكنولوجيا بالله واحد حزب لنا أبقرنا أفريقيا تدفرتين بزخونة هاجر تدفرتين أبتقنا دلوقا بوحدو 10 مليون حزب دلوان عدتاتي حجتي اللي خفو نجر نايز تبلو زلخا أو خلنا مالتيو كابلا جسكا ايوا اتخفو نجر أب كندي سب عقيب زيجاتات عقيب كها بتكنولوجين بمعبالن بسلطون زخون الجوابن نهاجر كاتك على تخبرهن منسيات نداجبركا منسيات أب هجراوي أجرجلوت ننوح عمتات حزكا نبور زي كونه أن ببران دا نبورو بزجبروا مسواتي بزجبروا مكل خال كم جاكانو 5 معم تجبروا زخف معرفنا يزلنا يوجزيو استوسنا عمتات أب حدا بوتا أجلجيلو سراركم يا تجبر حدا سب استوسنا عمتات أب حدا أجلجلوتي أتو كابا وديو خا هو تجبر مرح هو تو والقوي هو تجبر نحدا 5 حجز لا تخونات كينات متيخا تسوعي خيد أبركو تجبر إذا جبر كم زقبوا خاط بيجرون فلت يوم نصو حجي كم زخن جبر كون خالينا زبل حتى زي كون زل على بيرترا إن حرت قادل كان حرت سوي خا إن حرت أني هذا كتخلخل كخمس جير كاس جقنا يا خا حرج جقنا يا خا جنس لما انت يا خا هو كان نسنت كان عقب كجقنا زي تخون زبل حتى خلا على زقبوا كاب نفسه كف زي مالتي نهاجر مفكر يكون نتسقم نهاجر مسوا يكون نتسقم نهاجر مكل خلا يكون نتسقم جنس لما انت يا تهاجر كله هو تتقلب نزلا استوى نغاب كفالنا عود مي وسيده وحس زي تخون إلو خحسب زخل أتحسسبون يبلنا إذا خاصهم الفطر وي السرعة الفطر وي Yeah, I agree 100%. حجتي هل خنيا مخانو كواي بتبهري كبيديو ندحد هل خنيا خونكا نكواي دو هاجر بيتسب كون كتمرح يتخلنا مش كل خاطب باس هل خا خطوت معلت ندا تصبصبكا غيزين دحلخا تمال زغبرا انتو يدبل كواسا تمال اب تግራይ اتيو زغبرا ودقاكو هلخو ساتسفاي كغبر 10 عمت 18 عمت اب عدهالو عصينان اندين كريين يز عينتي امبر زتهللخ مخنيات يبل هاجر اندا مرحكا حزب اندا مرحكا كمز عينت بحر ختونن بتعمي انفورچنتلي ايتعدلنا امبر كمز عينت بحر زلو سب كمرحكا ازي قداي غيرن بزح غزي بزعبا بحرتاتو تزاريبنا اينفلطنينا بزح غزي ايتزربن ግን كنزاربولو አለና እዚ عينت بحري يمرحنا خمزلو إذا عينت بحري قداي جيرنا خمزلو كنزاربولو علنا كسال سيتي كنتنا عزقبو كمان مثلني ناب عندي اخي خيدي كسال سيتي دما ام مفداي حنا بطعم يستنك زحلف وانا ب انتاي لنيرزنا اسرائيل حواتنا كابتننا تنكقاتاتلو مس جمورسي مفداي حنس نجيغا بجيغا مقرامي الى صحيفه نيره مالتي حجتايو جيجا كم خانو تفلت يخا جن اتبهرياتك ايفقدلكان منياتو اللي خنيا سب حنا خفد يالو قيمنيا سب حنا خفد يالو اب كلتيو تغوزغيزو زرع بحري قيمنيا خون اللي خنيا خون at the end of the day مچرشا نتي هلخ كاوينت قيمكا ساتسفاي تغبرلو مگد حنا خفد ابتي زبدلك سب يخون ابتي زي بدلك بزي قدس حنا خفد هذه اتي حنا مفداي دما ببزح شنوخو أبهرنا إسياس نرينا تمال حسامنا نقبر سلازبولهم سأب عير عاتيو تمالي سلطان حدش ولد نركب سلازبولس كم زعينت حنم انتهي سلازقبوري تلك إيتي بهري
حجي كتصنع على ودو هو كتصنع على ناي حدا أب إسرائيل استجبر نجر كنجرك أي كرمي جن حنت تذكر كوا إزيهم كم زي عينة بحريات زنت أبار وسبات بناي سايكولوجي ترم ميغالومينيا عم بحر ميغالومينيا مالت كم زي حمام يكونن جن ملكت ناي نارسيستيك بيرسوناليتي ديس اوردر انتي دما نسو ننفسخا أعبيخا وأجانين كان نايمر أي حمامي نحمق علامة مات حجي حدا وانكون نفسي كما تتخيلي نصبق نجر عبيخ رئي خيلي قل نحمق علامة نفسخا أعبيخا وأجانين كان نايمر أي حمام ميغالومينيا يبال بقنقو انجلش تعملوا excessive grandiosity أتصدقك هابي مرؤي استفرحك عينت كوينكا خطر رأي حجز عينت بهرتات ينصباري قيسياس حجي قال تغسل كامو نبتا دحاتت كان خير إزيهم كم زيهم عينت ميغالومينيك ويكا ميغالومينيا أكل أب أمريكا منتال هيلز حدا خاب حمامات تباهيلو زتقاسي مالتي سقاب 8-9 عينت بب عينتنا أمر حمام له أبني أمريكا منتال هيلز بروفايل حجز ميغالومينيك ويكا ميغالومينيا I think بقنقوا غريخي مثلني عابي مخان مالتي قل نحمق علامة نقوقي علامة حجي إزيهم كم زي عينت ميغالومينيك عينت بحريات زنت أوارق وسبات أما علتو هو تمزر إيوه حدا كمتن نلعلي ننفسخا مفتاو excessive self-centered إسياسي بتعمل نفسهم بفتو بزو حتى قادل تخزارو سمع الله in fact 10 ساعات يتسرح يمدلو نوح ساعات يتسرح ننفسو سلد فتو ننفسو نحلوه نسلطانو نخل انتاي كغيرا لا إلو تصم نخبل بمحاوراتو دي ببعلو دي بتنسو زهندرو بادو سلسة دي حبت سلفي whatever كم زا عينت انتاي بحالالو تباهيلو تصن نخبل إذن at the end of the day نفسو سلد فتو pathologic egoist يم ببحر زم كم زيهم عينت بحر زنت أوارقو مالتي اتكالاي كامتن نلعلي نسلطانو زفتو كامتن نلعلي سلطان زفتو سوال حجي كلنا ماتشم بيت خوينو من على باور زي دالي باور كوت كن اكسسي اذا ميغالومينيك عينت بحر دلوم سبات دنت أوارقو اكسسي كامتن نلعلي نفسو زفتو كامتن نلعلي سلطان زفتو حجي راي among dictatorial regimen totalitarian ኤርትራሲ dictatorial regime አይኮን ወይ ውልቀ መላኽ ስርዓት አይኮን እንደልዋ ቶታሊታሪያን ያ ውልቀ መላኽ ስርዓት ማለት እዩ ዝበዝሕ ባዕሉ ኮንትሮል ገብሮ ኮንትሮል ዘይገብሮ ገለ ኤሪያ ክህሉ ኸል ቶታሊታሪያን ግን እንድሕር ሪኢኻ ሕጂ ኣብ ኤርትራ ኩላ ቪዛ ሰብ ዝኣቱን ዝወፅን ብፕሬዚደንት ኦፊስ ክሓልፍ ኣሎ دولار كتشرف الدولار كوهابا كان وصعت كيكلها كبريزيدنت اوفيس ان فاكت كمان زحزن ان بقدام ما يتسمع كواس ابتخبابي بيت منقسس حانت ندا موزيك اني راسي حج قال نيام حرنيا درفي يدرفوني رمسي ندا سلي امس يمسي بمولو اب اسمرا زلو نيام حرنيا سيديتات كوبو جميع واي بريزيدنس لدي فتوى حجر كسع كندو حانت بهالا لا اتسباي فتوانيو اتسباي فتوانيو تبلا زرار بالا بيرترا في اللابس عمنا يفتواني عمنا والكسبسي اتسباي انتاي فوتو تسب انتاي فوتو اي فوتونسي لكع خمزي the big brother مالتكو اب 1984 زلو وديا حجي كمزي كله ببريزيدنت اوف حجي ايرتراس ناي ولك املا خسر عتاكو توتاليتاريان ريجيم ناتينا he controls everything اتي قطبا بعلو ناي زارا بيشا كالوفي سكا 4 بليون زاكل سلي ام ناتو ربحي nobody knows برهان مصحفو قليت والله كم ماكرو بوليسي دايركتور كم مينستر ناي فاينانسي اتغنزب ناوشتها فاينانس مينستر كاتو نيرو اوديت كغبر كا ابو اتي يفلط بعد حقوس كشان قال اسياس زوافرون سوات يمزريو حجرا everything اسياس زقاطاطر خوي نمنتاي تلكاني سلطان اكسس سلطان سلفوت صباح نغو زعلوا سبات صباح نغو اب سلطانو زقانا قنو سبات من تخيمصو كل ነገር كنترول جيرو حج زم كم زيم عينت بحريات زنصبارو ميغالومينيك عينت بحري زنصبارو كوم عينت حمامي ناي امرو حمامي ويكا نفسها اغانينكا عبيخا مرئي مسيلكا ناي مرأي حمامي اذ ناي امرو حمامي حجي كالك كمتن لعلخ وداس يدل
ኤክሰስ ዝኾነ ኣድማይሬሽን እጅን ኣብነት ኢሳያስ አፈወርቂ ተኸላኸላይ ታንኪ ንስኻ ትጋደል ኣዲኻ ትበኪ ዝበሃል ቀደም ደርፊ ነይሩ ቆልዑት ከለና ማለት እዩ እዚ ሕጂ በቶም ናቱ ዋህዮ ብባዶ ሰለስተ በሎም በቲ ሕቡእ ሰልፊ በሎ በቲ ካድረታት ናቱ እሱ ዝመልመሎም ገይሮ እቲ ናቱ ፒክቸር ምትዕብባይ ሕጂ ረኣያ ኣብ ኣስመራ ግፋምሽ ይግበር ሰብኣይኮ ወልሓንቲ ኣይፈልጥ ያው ኮ ኢድ የብሉን ወይ ጉቦ ገለ እንድሕቶ ኖ ሰብኣይ ዳ ረኣያ እንዶ ሳርያን ሳንደልን ዝገበረ ሰብኣይ እንዲ ወልሓንቲ ኮ የብሉን እዚ ኩሉ ረኣዮ ንዕኡ ዝውድሱ ንዕኡ ከቀናጅ ዘሎ ምስራሕ ከልዮም ወይ ዝበሃል ነይሩ በቃ ምስራሕ ከልዮም መንበር ስዳ ከምዚ እንዲ ሕጂ ዘቀናጅው ሰባት ኣለው እሱ ድሰርዖም ካድረታት ይኹኑ ሲስተም ይኹን ቻነል ይኹን ሕብእቲ ሰልፊት ይኹን በቢ ዓይነቱ ዋህየታት ንፈልጦን ዘይንፈልጦን ሰባት ኣዋፊሩ ብዛዕባ ናቱ ፒክቸር ፔይንት ክገብሩ ኣድማይሬሽን ከንፀባርቑ ከቀናጅው ዝውዕሉ ሰባት ኣለው ሕጂ ንኣብነት ኢሳያስ ኣተንባሂ ወይ ነቢ ይበሃል ይምሽ ንኣብነት ኣብ ሳግም ትብል ጋዜጣ ኣብ ተስዓ እንታይ ኢሉ ተዛሪቡ ናይ ኤርትራ ናፅነት ናይ ዋርሕቶ ኢሉ ኣብ 11 ወርሒ ካ ኤርትራ ናፅነት ወፂ ሕጂ ኢሳያስ ከምዚ ካብ ኣምላኽ ሰሚዕ ዝዛረብ ዓይነት ሰብ ኣተንባሂ እዩ ነቢ እዩ ተባሂሉ ካብ ብዙሕ ይንገረሉ ሕጂ እንታይ እዩ ኩሉ ተደሚርካዮ ነቲ ናቱ ምስሊ ንምቅንጃው ዝግበር ንምፅብባቕ ዝግበር ኤክሰስ ኣድማይሬሽን እዚ ሕጂ ፓርቲ ናይቲ ሜጋሎሜኒክ ዝበሃል ባህሪ ናይ ሕጂ ክንመፅ ኢና እዚ እሱ ዝደለዮ እሱ ናቱ ካራክተር ኮይኑ ክፍጠር ዝደለዮ ድዩ ዋላስ እዚ ነገር እዚ ንናቱ ካራክተር ፈጢርዎ ወይ ተራኒርዎ ብክልተ አንግል ክንሪያ ዝደሊ ዘለኹ በቲ ሓደ አንግል እዞም ነገራት እዚኦም ንካራክተሩ ተራኒሮም ሞ ድኾኑ ገለ ዓይነት ካራክተር ንኽሕዝን ንኽህልዎን ተራኒሮም ሞ ድኾኑ ወይ ከዓ ናቱ ካራክተር ድዩ እዞም ነገራት እዚኦም ክፍጠሩ ገይሩ ምክንያቱ በብንሽ እንዳተኣከበ መፂኡ ንሕና ኣብዚ ዘለናዮ መከራ ወዲቕና ዘለና ብሓደ ግዜ ቡም ኢሉ ዝተተኮሰ ወይ ዝተፈጠረ ነገር ኣይኮነን ነንሽቶ እንዳተኣከበ ዝመፀ እዩ ሕጂ ማለት ብናትካ መረዳእታ ኣነ ፅራ ቢለ ክደግመልካ እየ እዞም ትብሎም ዘለካ ነገራት ድዮም ንካራክተሩ ፈጢሮሞ ዋላስ እቲ ካራክተሩ እዩ ንዕኦም ፈጢርዎም እሞ ሽዑ ዓቂብዎም ኣነ ክልቲኡ ኮይኑ ይስማዓኒ ናቱ ኤክስፐርት ይኮንኩን ግን ምሳኻ መስለኒ ሓደ እዋን ኢንተርቪው ክንገብር ከልናስ ፈርዖንሲ ስለምንታይ ኢኻ ገባርን ሓዳግን ኮንካ ኢሎም ሓቲቶሞ ፈርዖንዚ ጨካን ናይ ግብፂ መራሒ ነበረ ዝኽልክለኒ ያዕ ዝብለኒ ተጋጊኻ ዝብለኒ ሰብ ስለ ዘይረኸብክ እየ ከምኡ ኮይነ ኢሎም ሕጂ ብሓደ ነገር እቲ ህዝቡ ተራ ኣለዎ ኣነ ንስኻን ከም ህዝቢ ኤርትራ እውን እዚ ዓይነት ባህሪ ክውንን ጌርና የና ኣት ዋን ታይም ተጋጊኻ ክብልዎ ዝኽእሉ ሰባት ዓበይቲ ናይ ቤተ እምነት መራሕቲ እዞም ሕጂ ተኣሲሮም ዘለዉ ከሎ ገና ከይገበለ ኖ እዚ ኣካይዳና ኣይኮነን ክብልዎ ዝኽእሉ ነይሮም ይመስለኒ ኢሳያስ ከምዚ ዓይነት ባህሪ ክሕዝ ዝገበሮ ዋላ እኳ ንሱ ከምዚ ዓይነት ባህሪ ይውንን እንተኾነ ንዕኡ ኣፀቢቑ ክምንጉድ ዝገበሮ ግን እቲ ኣካይዳ ናይቲ ህዝቢ እቲ ህዝቢ እውን ካብዚ ነፃ ኣይኮነን ወላው ሕጂ እንታልካኒ ዋላቶም ኣብ ዝርኡ ዝነበሩ ኸማን ኤግዛክትሊ መጀመርታ እኮ ኣነ ንስኻና ኣይኮንና ንሕመ መጀመርታ ኣብ ዝርኡ ዘለዉ ሰባት እዮም ዝሕመይ ንምንታይ እዮም ክንዲዚ ክኸይድ ከሎ ኣብ መኸላእታ ዘይገበርሉ ክንዲዚ ክምንጉድ ከሎ ሃገር ከጥፍእ ህዝቢ ከጥፍእ መፃኢናን ዕድሎትናን ኣስፓይሬሽን ኩሉ ባህግታት ናይ ህዝብና እንዳቐሃመ እንዳቐተሎ ክኸይድ ከሎስ እቶም ኣብ ዝርኡ ዝነበሩ ወተሃደራዊ መራሕቲ ድዮም ካቢነ ሚኒስተራት ድዮም ኣማኸርቲ ናይ መንግስቲ ድዮም እዚኣቶም ናይ ስለያ ዓቕምታት ድዮም እንታይ እዮም ንሓደ ሰብኣይ ከምዚ ክምንጉድ ዝገበሩ እዚኣቶም እውን ተራ ኣለዎም ካብኡ ከዓ ብድሕሪኻ እቲ ህዝቢ ብድሕሪኻ እቲ ካልእ ምሁራዊ ኣካል ዘይተማሃረ እንዳበልካ ናብቲ ህዝቢ ክትወርድ ትኽእል ኢኻ ሕጂ እዚኦም ኣብ ግዚኡ እዚ ጌርካ ስለ ዘይተባህለ ሓደ እቲ ህዝቢ እውን ከመንጉደካ ክእል እዩ ወይ ናይ ውልቀ መራኺ ባህሪ ክትሕዝ እቲ ህዝቢ እውን ይድግፈካ እዩ ወይ ናብ ክትመርሓካ ክእል እዩ ናይ ባዕልኻ እውን ካብ ባዕልኻ እውን ክትብገስ ትኽእል ኢኻ በቲ ናይቲ ህዝቢ ክስታይ ከዓ እንዳመንጎደ እንዳጨብጨበ እንዳዓበየ ክኸይድ ይኽእል እዩ ካልእ እዞም ከምዚኦም ዓይነት ሰባት ክልተ ክጠቕሰልካ እሞ ድሓር ናብቲ ሕቶኻ ክኸይድ ራሒ የብሎም ኣረሜናት ላክ ኦፍ ኢምፓቲ ይብልዎ ኤግዛምፕል ርኢኻ ኣብ G15 ዝገበሮ እዚኣቶም እስከ 5 ዓመት ኣሲሩ ተዘውፀምካ መን መሃቢ ወይ ክሳዕ ክንዲዚ ጭካነ ወይ ክሳዕ ክንዲዚ ኣረሜንነት ባህርሲ የገርመን ኣነ
ኢንፋክት ኣብ ዓለም ውሑዳት እዮም እቶም ከምዚኦም ዓይነት ባህር ኣዶልፍ ሂትለር ንፈልጥ ኢና ጆሴፍ ስታሊን ንፈልጥ ኢና መሓመድ ቀዳፊ ንፈልጥ ኢሳያስ ካብኦም ተደይበልፅ ኣይውሕድን أنا قومي تي نتفليكس متراخو أنا حاول كمان تجبر كخا كاب كلهم زتواجه مخا عزيز تفعله بحرين كاركتر نزلوا ويسو نا أدولف هتلر أوكي نو ولا دروي نخيلن نا كلاوت جن وكوب دمر نايتهم كلهم كده محجز نور طبيعات وديكتاتورات أقول له تزي بزيحو أي وحدني exactly تزي بزيح أي وحدني أي تزعل عن ترحس لزخون أيو حكا أياغري واحد تم كلهم كلاوسي زترفع زرعي هجرات كمان اللوم يا زرعي هنتعتاد زرعي تحت قرطية اللوز زرعي مسارات سيتنسي فيه يا قرب قتل صغير يا بعلو قلصوي كل مسارات زنبرس تفيه زلو بيتها كله بعلو ندي دملك بعلو كويس نقرنا دلو إيرتاسنا إنجالوت بوليتيكا دلوا لولكي بحرت بهالنير عسبين باتسعن أبيلا تحت قرص بلو من دي مخمو جيرو تلكا دحاتو السلب زي اللي تم ጋዜጠኛታቱን ከሓትዎ ስለ ደይቅሉ ወላ ዓመት ተዛረቦ ሎማ ዓመት ኮ ኮንፍሊክት ይዝገብር እንድሕር ካ ተመሊስ ካና 2-3 ዓመት ወይ ከዓ እቲ ዝተገብረ መብፃዕታት ኣበይ በፂሑ ኢሉ ተኸታታሊ ሕቶ ዝሓትት የለን ቢኮዝ they know ከምኡ ኢሎም ክሓቱ ከለዉ እንታይ ይፅበዮም ስለ ትፈልጡ ማለት ስለዚ እቲ ፓወር ብሙሉእ ስለ ተቋፃፀሮ ከምዚኦም ዓይነት ሜጋሎሜኒክ ዓይነት ባህሪ ዘንፀባርቁ ስልጣን ዝፈቱ ኤክሰስ ስልጣን ዝፈቱ ኤክሰስ ነብሰ ፍትወት ትፈልጡ ካብ መጠን ንላዕሊ ውዳሴ ዝደልዩ ምቅንጃው ዝደልዩ ርሕራሒ ዘይብሎም ኣረሜናት ካልእ ከዓ ነቐፌታን ተፃዋርነትን ዘየርኢ ነቐፌታ ክትጥቀም ከለካ ቶለራንስ ዝበሃል የብሎም ሽሻይ ኣብዚኣን ኣብዚኣን ተጋጊኻ ክብለካ ከለኹ ሲ ቶለራንስ ዝበሃል የብልካ ከምዚኦም ዓይነት ባህርያት ዝውንን ሰብ እዚኦም ሕጂ ሜጋሎሜኒክ እዮም ዝበሃል ብቋንቋ ናይ ሳይኮሎጂ እዚ ከዓ ሓደ ሲምፕቶም ናይ ናርሲስቲክ ፐርሶናሊቲ ዲስኦርደር ኢሳያስ ሕጂ ዶክተር ሄንሪ ሙረይ ዝበሃል ናዚ እንዳስፋሕፈሐ ምስ ከደኣ ሙሉእ ኤሮጳ ኣሜሪካ ዘይተኣደነ ባጀት ገይሮም ነዚ ዶክተር ሄንሪ ሳይኮሎጂስት ፀዊዖሞ ናይ ሂትለር ፕሮፋይል ግበሮ ፕሮፋይል እንታይ ማለት እዩ ናይ ሓደ ውልቀ ሰብ ወይ ከዓ ግለሰብ ባህርያቱ ምፅናዕ ማለት እዩ መዓልታዊ ገብሮ ንጥፈታት ከመይ ይመስል ኣፅኒዕካ ምፃልና ብ6 ወርሒ ኢሎም ዘይተኣደነ ባጀት سو خاب تحتيو 300 بب عينه سايكولوجي سايكاتريست اناليست قصيرو شدي شورحي انتنسيف زخونه مصنعت سنيا بزعبه هتلر سي سمس ويلس انتي يزغبر سبدي زاسر سبدي زقتل تيفي دي دري موفي دي دري كدك سكولوس مصحف دي ننبب انتي يزغبر كل مصنعتي اصنيام كل ما حنت حساب تسامع هتلر حنت تيت كسعت ترفو تسفا زي قر سبي تا بروفايل تجبرت نابزيا مصنعت زي امت با متن مستم نا اوروبا زلو عد انجليز قال توم انتليجنس از انفورميشن شركه جبرو مش جمرو او مبار اتي استراتيجي بزمت مقدزي ايدو اي هبنيو ساز بزم مقدز استراتيجي نحنت ستروم اندحر ريخايو با مس حنصصو كسع دركوت غزو دبصح كقالسي كواغا يجمي دحاري تيتسيتي مويتو مالت حجي اسياس بروفايل ناي تجبر نقول سيستم مالته يا بروفايل زغبر عمسي اي ويش كم عينت كيلاتات تزلون اي ويش كم عينت باجت تزلون اذا بهرزي قداي غيرنا سلازلو كتصنع علو ناي سب زبهرسي كتصنع هو تخكل ابتن انتي ما حجزنا نيرو اتم حجي ابناي فتحي قالسي زلو ابناي فتحي مسمر زلو ايرتراويان كمان ات زي تصواري بحرياتهم زوارارس دي خابو خبيرترا زوارارس دي خاب تبع السلطان زوارارس دي خابتهم اب ايرترا خلو وتهدراوي حلفت زنبورو مو زي تصواري بحرياتهم سقمتي كوسدو سلازريهم زنبورو ديهم اب دغون زي تصوار بحريات نرئ زلنا بمسرت اب ايرترا دزبلك خيت الزارب زمسلك خيت الزارب زخل كل بهلي زلو دفوت سانسور ناي منغستي قال بهلي زلو افكار هبه كادو تزاربيخا كمزي سبيلني الكات الزارب اذن له وقرب تبحال اذن بيز وسدك زلخو نابتي نقفيتا مقبالن زي مقبالن نحر زتبرها كاز تراك تزارب كوينكا سمعك زلو كتصوركا مخون تفلط الله مالتي نحر تصوركا مخون زي فلتكا تزاربنيخا نحر حساباتهم زغلصو كغلص كازف قودو غازيطنياتن لعلو تحلفتن اندحر تاسيروم نسومن دقوم بيتسوبن ازمادومن كل مسارحتهم من عرضهم اندحر تقطيعهم
ስለዚ ነቐፌታ ምቕባል ዝበሃል የለን ሓሳብካ ምግላጽ ዝበሃል የለን እዚ ኸዓ ናብ ደገ መጺኡ ኣብ ደገ ብናይ ፍትሒ መስመር ኣብ ናይ ፍትሒ ቃልሲ ኸዓ ንሪኦ ኣለና ሕጂ እምበኣር እንታይ ማሓገዘና እንተዝጽናዕ ናቱ ባህሪ ንሕና ኸ ክንዲ ምንታይ ናቱ ባህሪ ወሲድና ክንዲ ምንታይ ፐርሰንት እዩ ዘለና ንሕና ኸ ካብ ናቱ ወይ ከዓ ንሕና ኸ ክንዲ ምንታይ ፐርሰንት ናዮ ንዕኡ እቲ ህዝቢ ኸ ንምንታይ ፐርሰንት ይሂብዎ እዚ እውን ሓደ ባዕሉ መጽናዕቲ ዘድልዮ ይመስለኒ ምክንያቱ ብገለ ሸነኹ ናቱ ባህሪ ኣባና እውን ይንፀባረቕ ከይከውን ብገለ ሸነኹ ንሕና ከዓ ብገለ ነገር ንጸልዎ ኸይንኸውን ኣብዛ ናይ ተጸዋርነት ብፍላይ ማለት እዩ ኣብዚ ሓሳብካ ናይ ምግላጽ እሞ ናይ ተጸዋርነት ወሓሳቡን እንታይ እሞ ፀገም የብሉን ኢልካ ናይ ምኻድ ትዝዛረብ ዘሎ ኢለ ሓንቲ ከውን ኢሉ ብርእሲ ተኣማንነት ክብል ትዝሰምዕ ዘሎ ሓሳቡ እዩ ፀገም የብሉን ኢሉ ከካበደ ክሪኦ እዚ ንባዕሉ ሓደ ዓብይ መጽናዕቲ ዘድልዮ ይመስለኒ You're right. ሕጂ እንታይ መሲልካ ናይዛ ዶክተር ሄንሪ ሞኒሽ ክትንክፈልካ ናብቲ ሓሳብካ ክመጽ እዚ ዶክተር ሄንሪ ሙራይ ኣብቲ መጽናዕቱ እንታይ ደምዲሞ ኣብ ግዜ ናዚ ጥራይ ስርዓት ናዚ 17 ሚልዮን ህዝቢ እዩ ጠፊኡ ካብዚኦም 6 ሚልዮን ጥራይ ኣይሁዳውያን እዮም ኣብ ቻምበር ዘእትዎም ኣብ ጋሲ ሕጂ እንታይ ኢሉ እቲ መጽናዕቲ ሂትለር ሓደ ዓመት ጸኒሑ ተዝኾንስ 5 ሚልዮን ህዝቢ መሊሱ ምተወሰኸ ክልተ ዓመት ጸኒሑ ነርተ ዝኾን 10 ሚልዮን መወሰኸ ሰለስተ ዓመት ጸኒሑ ተዝኾንሲ ናብ 50 ሚልዮን ህዝቢ ምጠፍአ እዩ ዳብል መኸደዋ ትባህሪ ዳብል መኸ እቲ ባህሪ ዝነግረካ ሕጂ ራእዮ ኢሳያስ እንተዝጽን ራእዮ እቲ ካይዳ ናቲ ናይ ደንበ ፍትሒ ስንኩፍ ኮይኑ እምበር ትካላዊ ኣሰራርሓ ፈለው ተንገብር ኢንስቲትዩሽን ተዘይልወና እቶም ናይ ሕጊ ምሁራት ሕጋዊ ክስታት እዮም ሕጂ ክጽሕፉ ነይሮም ኢሳያስ ብሕጊ ክኽሰስ ምእንቲ ኩሉ ዓይነት ዝገበሮ ገበን ተራቢሎም ክጽሕፉ ነይሮም እቶም ናይ ሕክምና ዝነጥፉ ብዛዕባ ናይ ኤርትራ ሕክምና እቲ ህዝቢ እንታይ ተገበ በብዓውድና ሕጂ እዚኦም ናይ ኣእምሮ ማሕበራዊ ስታያት ዘጽንዑ ከዓ ኣብዚኦም ኣተኪሮም ክንደይ ፐርሰንት ካብቲ ህዝቢ እዩ ንናይ ኢሳያስ ኢጎይስቲክ ወይ ነቲ ባህሪድ ገይሮሞ ቀሊቦሞ ክሳዕ እቲ ህዝብና እንታይ ይመስል ባህርያቱ ትቃወማ ናይቲ ሕብረተሰብና ካብዚ ተበጊሶም ምክንያቱ ኢሳያስ ባብል ኣይኮነን ገይሩ ካብቲ ሕብረተሰብ ይወፅ ኣተዓባቢኡ ኣብ ስድርኡ ኸማ ኣነ ሕጂ ኣብ ስድርኡ ክንደይ ናይስ ዝኾኑ ኣሕዋት ክህልዎ ክእሉ እዮም ኣይፈልጥምኒ ኣብቲ ናቱ ስድራ ቤት ክኣቱ ኣይደልኒ ግን እቲ ስድራ ቤቱን ክጽናዕ ካበይ ይመጽዩ እንታይ እዩ ገይሩ ከመይ እዩ ገሊኦም ጥዑማት ኣሕዋት እናሃለዎስ ከመይ ኢሉ ከምዚ ዓይነት ኣራዊት ወፂ ካብቲ ገዛ ሕጂ ርኣይ ኣሎ ኩሉኻ ኣቦኻ ብፅቡቕ ፍቕሪ ኣዴኻ ኣቦኻ ብፅቡቕ ዕብዮምኻስ ሓደ ካብ መንጎኻ ዕዋላ ሓደ ካብ መንጎኻ ሰራቂ ሓደ ካብ መንጎኻ መታለሊ ነቲ ገዛ ክብሩን ክሳይን ዝቐንጠጥ ክሰብ ክርአ ከሎስ ይገርመካ እዩ ሕጂ ኢሳያስ ካብ ኣሕዋቱ ዝተፈለየ ዓይነት ጭካኔ ተፈለየ ዓይነት ክሪቲሲዝም ዘየእንግድ ስለምንታይ ክንዲዚ ዓይነት ኮይኑ ክሳዕ ክንደይ ከምዚ ዓይነት ናይ ሜጋሎሜኒክ ባህርያት ከንፀዋርቕ ክኢሉ ተባሂሉ ክጽናዕ እዩ ዘሎ ብዓቕምና ይኹን ኪኒ ዓቕምና እናኸድና ናይ ኢሳያስ ባህርያት እዚኡ ግዳይ ገይርና ደሎ እዚ ደንበ ፍትሒ ኣብዚ እንተነተኩር ናይ ኢሳያስ ፕሮፋይሊንግ ከነጽንዕ እንተንጅምር ኣካይዱ ኣቃውሞ ኣዘራርቦ ካብ ዓመት ናብ ዓመት እንታይ ይገብር ምስ መን ንቐርብ በዓል መን እዮም ዝቐርብዎ ንሳቶም እንታይ ፊድ ገብርዎ እንታይ ይቕልብዎ ካብኣቶም እንታይ ይቕለብ በዓል ማንከይ እንታይ ይህብዎ ኢሳያስ ከንዖም እንታይ ይህቦም ገለ ኩሉ ኮምፕሬሄንሲቭ ዝኾነ መጽናዕትን ኣናሊስ እንተዝግበር መግደራና መሓፀረ ብሓቂ መግደራና መሓፀረ እዚ ኣነ ኢሎም ዓንቲ ዕላልና ታድፈተኽዋ ኸማንሲ እዚ ዘረባስ ድንግል ኣነ ሰሚዐ ይፈልኒ ናይ ኢሳያስ ባህሪ ክጽናዕሲ ኣነ ሕጂ በዓል ሞያ ኣይኮንኩን ናይ ከምኡ ዓይነት ዓቕሚ እውን የብለኝ ካብ ኣጽኒዐ ኣንቢበ ዝፈልጦ ነገር እዩ እምበር ግን ክንደይ ሰብ ሞያ ኣለዉ ነዚ ነገር እዚ ብሲሪየስ እንተዝሕዝዎ ካብ ኤርትራ በብዓይነቱ ዳታ እናተቐበሉ ብምስጢር እንተዘጽንዕዎሲ ምተዓወትናሉ ቢካዝ እታ መጽናዕቲ እያ ንናይ ናዚ ስርዓት መወዳእታ ገይራትሉ ኣብ ኤሮጳ ሰላም ክመጽእ ዝተገብረ በታ መጽናዕቲ እያ እዚ ሓደ ካብቲ ኣብ ደንበ ፍትሒ ዘሎ ወገን ኤርትራዊ ዝበኮሮን ማለት ብናተይ ትዕዝብቲ ተቃዋማይ ክትከውን እንተኾንካ ናይ ተቃዋማይ ሰማያዊ ወይ ከዓ ቀጠልያ ካርድ ክወሃበካ እንተኮይኑ ነቲ ስርዓት እንዳፀረፍካ ክትውዕል ኣለካ ክተፅንዖ ክትመራመር ብዛዕባኡ ህድእ ኢልካ ካብ ፀርፊ ካብ ሕርቃን ካብ ቁጥዐ ውፅእ ኢልካሲ ህድእ ኢልካ ክትሓስብ ክትመራመር ክትፅሕፍ ዘፅንዑ ነገር ክትገብር ዋላ እውን መፅናዕቲ ንዝገብሩ ገንዘብ ክትዋፅእ ጎፋንድሚሲ መፅናዕቲ ንክግበር ጎፋንድሚ እንተዝዋፃ ፅቡቅ ነይሩ
كيسب زحمة غفاندم تقبرلو تواصلو تحكمو تفتن صبوق جن نزي خمزة عينت نبار زخونه تقمي زركبو سراح نمسراحون غفاندم خبر قبو نيرو ابصرف خموعد انت زي تعرف كايو لانغا لانغا تبهلومي تتصرف طرح لو مسي موهابي دلاي فتحن موهابي تقوامن كوين ግን ዝበኸሩና ብዙሓት ኣምራት ኣለዉ ብዙሓት ኣምራት ትባህር ናይ ሰብኣይ ካብ ምፅናዕ በሎ ወዱ እውን ሕጂ ስልጣን ክርከብ ይበሃል ኣሎ ትሕምትሕም ይበሃል ኣሎ ወዱ እውን ክፅናዕ ግቦ እዩ እንታይ ዓይነት ጠበ ሒዙ ይመፅእ ኣሎ ኢንፋክት ሕጂ እንታይ ዝበሃል ዘሎ የማነ ገብረኣብ ካብቲ መዝነቱ ኣማኻሪ ወሪዱ ሲ ንዑ ዘዳ ኢንፋክት ቻይናውያን መፅኦም እዮም ድምህርዎ ደሎ ፖለቲካ ምህሮ ሰብ መቕታል ምህርዎ ኣለዉ ከመይ ጌርካ ሰብ ቴሮራይዝ ትገብር ምህርዎ ምክንያቱ ኖርዝ ኮርያ ልክ ናይ ኣቦኡ ምስ ተረከቦ ነቲ ዓዲ ቴሮራይዝ ገይሩ ክቐትል ሰሚሩ ከጥፍእ ጀሚሩ ቁርቢሒም ዝበለ ኣጥፋእ እዩ ኮይኑ ሕጂ እቲ ዓይነት ጭካነ ኣርኢኻ ካ ንሰብ ትገዞ ሕጂ ኣብ ቻይና ካበልና ማኣው ሕጂ ምሽ ሚልዮናት እዩ ኣጥፊኡ ኣብ ህዝቡ ግን ነቲ ሃገር መሰረት ዝኸውን ኣገባብን ኣካይዳን ገዲፉላ እዩ ቻይና ሕጂ መወዳድርቲ ካብ ዘለወን ውሕዳት ሃገራት ትኸውን ኣላ ባር ዲክታተር እዩ ናይ ቻይና መንግስቲ እውን ኩሉ ገባሪ እምበኣር እሱ እውን ግን تهاجر كم يكيد الله حجس لمن تايو هزب إرترا ولو ديكتاتور كوني تسرعات سي ناي معبالن ناي مسترهوتن ناي تجيب كام حدارن عدل زحر رومو تعانت أباي مسكون أيو ديكتاتور ولا يخون عنده ناي يوغندا كو ديكتاتور يتمنقستي ناي رواندا كو بيحميو قلت هزبس انت واحد سي ابطعي ترقا يا خي طعي مبرهتي ري طعي ما يستي طعي حكمنا لو تتقيمو حكم الناس نابدق جنزب يلمنني أميوسي كابدجة جنزب إلى مني تهزبي أبتها جروس هريح نبرالو من سيابها جروس هريح نبرالو بدأ قوت مرعيه من رقالو ولا دو خدك دوك يحفل له حجي سلمنتاي ونزحر مننا عنا نابتناي ملزينا وملسكا هزبير تراني سياس فوتوي سياس كان هزبير تاي فوتوي زيان عي عباي زرباي من تا مسيلكا أنا نوحي كوا انت حسب كله إسياس ننات النت إرتان هزبي إرتا تقاليسيو إلى كأمن بتعمي زتقماني إذا سبزي انت خيلو نزع عدد وعي خبلا غير وايخا in fact بنا إسياس mission accomplishing إتا مالسي ولا حج انت نحزو beyond repair نتعدي damage غير واي قطبا تحت قرصا عقم سبا كل زي 1 مليون 2 مليون وصي زلو قاي ملسنيكو انا انت مثلك اتمريت اتهنصات هنصا يغوز نغاريو كتهنصو يهنصلكا سويلو قليليس 10 عام 10 عام هو ترغيا كتهنصو يهنصلكا سويلو باصعم بار اتي زخبده نختهنصو كلاي زخسرحن زخبده ختما ايو كوينو جن بالتكنولوجي تتقيمكا مؤزوزيو تهنصات مريت غير سب انت عنقفك خنتي خاطبل نتسرعتنا في قو سياسي حشنا يلو هنتن معبالن انت عنقفك خنتي خاطبل نفوت نغير كو يلا ديمقراسي تقاليس زبل وغن دحر دا سلطان حيزوسي اتسبت زيغاو زولو نتسرعتنا في قو دحر دا انت هنتت نت ديمقراسي نتي عبيت نحر عنقيصو خنتاي تبل كومو خالو صغا هجتاي يس هجكو تايديو ويدا بزعبا سياس جميرنا تعلان نمبر نحنا خم حزبون زحمينا نجر قالو نحنا هون جنا سايكولوجينا كو ايتنا سابينا خنحداوت حاش حقي كن حزاينا بينا دحن قالو معلت جن نحنا هون بخايف يلسي زحتتنا نجر قالو بكز رايندو نت زي نبور كم يجي كاتلوم ده زي نبور ندا نبرنا سلميدنا تقبلنا يا خا حجرايو حدا سبت اسيرو خسورسي نمنتاي فلاي ابز معراب عالم ننبر سباسي نمنتاي نورمال غيرنا أنا بأمريكا حتى تأثيره وشتر بعن شو من تنسحتها بحب قرب لنا تبع يقبر لي سلسلة لنا بعلي قصر تري بلك أمن قصي تبع قبر لي I'm protected by law أبي إرترا سبي صور سبي قتل سبي ترف يت تهزب جنا أوير أيقونة تدفينه لبونه تدفينه تهزبنا قلت كوميلنا خين غبسكا عند حرد أني سب هاريمو بسبب مهرام ندحر كوينا ترأيت سب مهرام تخوينا ويقوال معماس ندحر كوينا ناب حقي قربي نبيت فردي قربي تهزب خانا زي قبلايو ناين دتان ندحر مجيم قويم خانا عخاقين حاوخاون قلا جيرو بلكا أدخاون قلا جيرو خون تبلكا أبخاون قلا جيرو خون بلكا
እንታይ ማለት እዩ ዝበዕሉ ዝበዕሉ ናይቲ ህዝብና ካራክተሩን ክርአ ኣለዎ ኣብ 2005 ክነግረካ ኣብ ኣሜሪካ 8 ወርሒ ገይረ ዓብ ሰለማዊ ሰልፊ ዳሊና ብዛዕባ ናይ ሃይማኖት እሱራት ክወፁ ጎስጓስ ጌርና ኣብ 13 ሴኔተርስ በፂሕና ሓደ ፃዕዳ ረኺብና ብዙሕ ኔትወርክ ፈጢርና ኣቲና ናይ ኮንዶሊሳ ራይስ ምክትላ ዝነበረ ኣብ ስቴት ኦፍ ዲፓርትመንት ኣቲና ተዛሪብና ሓደ እንታይ ኢልን ንመሲልክ እዚኦም ኩሎም ሕጂ ትጣበቀሎም ዘለካ መንፈሳውን መራሕትካ ሲ ምስ ወያነ ስታይ ይርክብ ነይሮም ስታይ ትፈልጥ ኢሉ ራእይ ሕጂ ኣነ ኸ ኢለዮ ነዚኦም ሲ በዝን ምሕለሎም ኢለ they are not politicians they are ከማይ ተራ ሰባት እዮም መንፈሳዊ ተልእኮ ኣለና ኢሎም መንፈሳዊ ተልእኮም ዝገብሩ ዘለው ሰባት እዮም ነዚኦም ዓበ ኣኽብሮት እዩ ዘለኒ ኢለ ነቶም ብፖለቲካ ዝተኣስሩ እውን ኣኽብሮት ኣለኒ ፍትሒ ከዓ ይግብኦም ምክንያቱ ሲ ስቂልካ ኮነ ሰብኣይ ተኣስሩና ምሳኻ ዝተጋደለ ሰብ ወላ እቲ ህዝብና እውን የድብለካ ኣእምርኡ ሲ ስነ ልቦንኡ ሲ ይሰንብደካ ሓደ ዓርከይ ድበለኒ ቀደም ክነግረካ ህዝቢ ኤርትራ ሲልን ዕድል ኢና ሲኢና እምበር ብምሉእና ዲክታተር ኢና ኢልን ዕድል ተንረክብስ ህዝቢ ኤርትራስ ብምሉእ ዲክታተር ኢልን ሕጂ ክሓስባ ከለኹስ ዋላ ረኣየ እንዶ ብዝደንበ ፍትሒ ዝግበር ዘሎ ገና ኣብ ድብፃሕ ከይበፅሕካ ከለካ ሲ እቲ ባህርያት ከተንፀባርቆ ትጅምር ማለት እዩ ቶለሬት ናይ ምግባር ዓቕምናስ ይውሕድ ኣሎ ብፍላይ ክሪቲሲዝም ነቐፌታ ክመፅእ ከሎስ vulnerable ክንከውን ኣይን መራሒ እኮ ኣብ ቦታ መሪሕና ትመፅእ ከለካ እኮ ዝነቕፈካ ኣሎ ዝንእደካ ኣሎ ኣጆኻ ዝብለካ ኣሎ ውረድ ዝብለካ ኣሎ ነዚ ኩሉ ተፃዊርካ ናይ ምኻድ ዓቕሚ እንተደይብልካ ኣብ ቦታ መሪሕነት ክትመፅእ እውን ኣየድልየካኒ ናይ መጨረሽታ ገፅና ክንከይድ ኣብነት ክበካ ናይ እስራኤል ቤንያሚን ነታንያሁ ብዝተፈላለየ ሜላ ብዝተፈላለየ ኣገባብ ሓንሳብ ብቕንዕና ሓንሳብ ብጉርሒ ሓንሳብ ብገለ ብዙሕ ግዜ ተመሪፁ ኣሎ ኣብቲ ሃገር ዝበዝሐ ግዜ ዝተመረፀ ንሱ እዩ ሕጂ ሶም ኣብ ዝሓለፈ ዓመታት እንታይ ኢሎሞ ዝቐረበ ዓመታት መለኽ ኢሎሞ ንጉስ ማለት እዩ ወይ ኣምላኽ ወይ ከዓ መልኣኽ ዓይነት ኢሎሞ ከም ንጉስ ሓሲቦሞ ምክንያቱ ብዙሕ ግዜ ተመሪፅ እዩ ኮይኑ ግን ብጣዕሚ ዝቃወምዎ ሰባት ካለው ኣትሪሮም ሕጂ እውን እንተኾነ ካብ ስልጣን ክወርድ ኣለዎ ኢሎም ዝቃወምዎ ሰባት ኣለው ሰላማዊ ሰልፊ ገብሩ ሕጂ ናይ እዋን ኣወጆም ኣለው ከምኡ ዓይነት ምትእኽኻባት ኣይክህሉን እዩ ቅድሚ ቁሩብ ሶሙናት ዝነበረ ግን ብዙሕ ግዜ ተቃውሞ ንዕኡ የስምዑ እዮም እቶም ደቆም ዝተኣሰርዎም ደቆም ተጨወይዎም ሕራይ ምክንያታውያን ክንብሎም ንኽእል ንኸውን ኣብ ኩሉ ዘየለው ወላ ሓንቲ ግዳይ ዘይኮኑ ግን ንነዊሕ ዓመታት ዝቃወምዎ ሰባት ኣለው ዝቃወምዎ እስራኤላውያን ኣለው ገለ ካብኣቶም ምስ ሓማስ ምስ ፍልስጥም ሰላም ክንገብር ንደሊ ኢና ዝብሉ እዮም እስራኤላውያን ከም ሃገር ትፈለጥ ንሳ ዝብሉ እዮም ረዲኻኒ እሱ ግን ንኩሉ ነገር ሓንሳብ ሰሚዑ ከም ዘይሰምዐ ሓንሳብ እንዳመለሰ ሓንሳብ ገለ እንዳገበረ ዝደልዮ ይገብር ኣሎ ተፀዋርነት ስለ ዘለዎ ክገብሮ ዝደሊ ዕላማታት ስለ ዘለዎ ኣነ ይንእዶ ይኮንኩን ዘለኹ ግን ከም መራሒ መጠን ዝነቕፍዎ ዝቃወምዎ ዝፀርፍዎ እንዳሃለዎ ከሎ ስርሑ ስራሕ ኣሎ ኣብ ኤርትራ ዋላ ዝዕድል ኢና ሲኢልና ኩሉ ነገር ገብር ኣሎ እንድዩ ኣብ ውሽጢ ኤርትራ ኮይና ክንነቕፎ ግን ንምንታይ ኣይፍቀደን ኣብ ውሽጢ ኤርትራ ኮይና ክንትንትኖ ክንዛረብ ብዛዕባኡ ግን ስለምንታይ ኣይፃወርን ስለምንታይ ዝፃወር ወለዶ ኣይሃንፅን ስለምንታይ ዝፃወር ወለዶ ኣይንሃንፅን ኣብ ደገኸ ስለምንታይ ኣይፃወሩን ስለምንታይ ኣይፃዋወሩን ስለምንታይ ንፃዋወርን ተረዲኻኒ እንታይ እዩ እቲ ስርዓት እንዲሃኒፅዎ መቸም 30 ዓመት ካልኣይ ካብ በቲ ሓደ ወገን ከዓ እቲ ህዝቢ እኮ ካብ መግዛእቲ ናብ መግዛእቲ 100 ዓመት ኣብ ናይ መግዛእቲ ስነ ልቦና ይፀኒሕ እኮ ህዝቢ ኤርትራ ሕጂ ኣነ ብዙሕ ነቲ ህዝቡ ናይ ሒዘሉኒ እቲ ህዝቢ ሲ ተዳሂኹ እዩ ናፅነት ዝበሃል ኣይፈልጥን እዩ መሰል ዝበሃል ኣይፈልጥን እዩ ካብ ከምዚ ዓይነት ርሒቕ እዩ 100 ዓመት ተጓዒዙ ወላ ሕጂ እንድሕር ሪኢኻዮም ወያነ ይህ ወደግ ኣብ ስርዓት ከለውስ 20 ዓመት ነቲ ህዝብስ ዲሞክራሲ ስለ ዝምሃሮ ሪኢኻ ኣብ ማእከል ትግራይ ኮይኖም እኮ ነቕፎም ኣሎ ንጌታቸው ረዳ ነቕፎን ዶክተር ደብረፅዮን ነቕፎ ተጋሩ ንኣሽቱ ናትና መዛን ናትና ዕድመ ዘለውሲ ከም ድሌቶም ዛ እቲ ዲሞክራሲ ንእሽተይ ተማሂሮም the last 20 years ህዝቢ ኤርትራ እኮ ካብ እንግሊዝ ጀምር ሞ ጣልያን እንግሊዝ ግብፂ ትርኪ ከምኡ እንዳልካ ውረድ ደርጊ ድሓር ካልኣይ ደርጊ ከዓ ዝናትና ካርያ መዓሲ ሞ ኣተንፊሱ ብዛዕባ ዲሞክራሲ ተዛሪቡ ወላቲ ኣብ ክቡር ኣብ ሕጊ እንዳባ ዘሎ ስርዓት መዓሲ ክንፀባርቆ ዕድል ረኺብ ኣይረኸበን ስለዚ እቲ ህዝቢ ብውሕዱ እኳ ኮንትሪቢሽን ተለዎ ግን ተታሊሉ ኢኻ ህዝቢ ኤርትራሲ ናትና እዮም ኢሳያስ መራሒና እዩ እቲ ውድብ ውድብና እዩ ኢሉ ገሊኡ ኣዴታት ዓጢልያን ወረቐት ህዝቢ ተሰዊኡ ገሊኦም ካብ ክንደይ ዝሓሸ መነባብሮ ናብ ሜዳ ወሪዶም ተሰዊኦም ሰንኪሎም
قال كأ تسفقت مش عنش أنت مالوس حج تاي جن نتانياهو ندانا قفو سرحو قبرالو تي بوليتيكال سرحو قبرالو إسياس جن كم أخبر زي خلو بحري الله تبحري طبعا نبات نبات خنودا نقيفي تاي فوتن تبحري أي أنقدني نا إسياس بحري نقيفي تاي أي أنقدني تجاجي خان تلك تأفي كمالتي تجاجي خان بالنسبة لك تموت لك لك كم زبرها نبره كوفيلو أما كلاس مراد صرفه ما تعرفوا بقى هو تزتفت الساعة قداي ساز أنا أنت عارف لما تعرفش نحنا قداي نايز بحري زي حزب إيرتا بومو قداي نايز بحري نقفيتا زي قبل بحري شكان بحري آرمين زخونة بحري أب نفسه فتوت راي رأسه زحلفه أب نفسه فتوت راي أب سلطانه أب مننته أب حلو كان زي قدسه حزب إيرتا قراص ما لزينا وذكروا حنا معلتي كومباراتيف اللي خريكا انت هاي رأيك هاي لوموسي حزب إيرتا حنتي أم معلت تبلع تنيرس كل تقبلع كل تبلع تنيرس سلس تقبل رأي اتمايند ناي مرحة خومي لك أبون ندقوسي سلسة جزء تدبل أمس تقليها خاتوال مرحي كسكة مخلونا تهزبي كم زعينة حالية يخرئين يرو إسياس جن حالية دبهالي كان أريمين إذا بهرزيخ أدمر حنا دلو إذا بهرزيخ أقدا جيرنا دلو إذا بهرزي بسمويا كتصنع علو مقدرانا خنا احتروا تخوينا داون إسياس قديفنا تكالو زخون أسرار حسريحنا سمويا أوافيرنا إذا خلو قفاندمي نبوزح نقر زواتا ناب كمزون قفاندمي أتكيلنا كمز عينة مقد جيرنا مقدرانا خنا حتر علينا إسرائيلوين حتى تتغسل كامو بآخر ودى إسرائيل a concise history and nation reformed بالمصحف نايلومي عامد قال أمبيبيا حج إسرائيلوين أبسدت كلو منقست خوفرو خلو 3 سنة جيرم حدا بمول أبسدت زلو إسرائيلوين سمويا أكيبوما إنجينير بإنجينير حكيم بحكيم بعد الحق سكرتيرس كم جيرم وزازي عمو تخيل أي زجبرو ما كلاي سنترال بانك خفيته إسرائيلاوي نتكوس $5 $10 $5 كيف جميل نسوم استأكبهم ناي منقص ستراكشر حيزهم نتي دليتهم كتبورو خيلا حجي حنا مواتانا أنا مواتاك نسخة مواتاك تعقم زلو مو تعقم ده يقولون $5 مواتاك ننا إسياس بحريات نمصنع بروفايلين نمقبر زقبر فتنة نعوتنا خلق على طفي إذا كسع زي قبرناها ما قدرنا نخنوح لك حمتنا نازي أدولف هتلر مستتصنعي تسعير إسياس كسع زي يصنعنا يا بحرياته كسعرنا خنبري إسياس كسعرنا بمتكل زوا فرسبي intentionally يزقون فقاقيو عقمسي إنونا يمثلنا تبحرياته 5 نبلو دلنا قل سلا زي فقدلو نمارح الناس زخون بحر سلا زي بلو قد يكون لنا أنا نسخ أبسدت إشراع حمش نملس دينا إن ملس عدنا ونفلني أما كيرتاها خندي سب قد يكون لنا زمت جزء بتي حجين ودو سلطان كبوي زبهر زلو زوج حبرتها أبوه كن زارب كن فتنينا بفلاي أبتينا يحزب إرتران نايمن ساتي إرتران ولو نايم هورات إرتراويان ترى كم بحرية سوم كن تايو مالت نحنا خنتاينا هين تخن العلق بيننا انت هين تاكن وسط بيننا كابو نحنا خنتاهي بنا يخ أزبل كنريو خن فتنينا 5 ناي فقط ك5 ناي جزي خمالتي لما قلنا زي مسكنك كبرتها بالله يغني اللي الشحوي لما عندي حتى عندي كناس يعني لنا وقعي يعني مور دايناميك كوينمو أبقى تسألون أنا I really enjoy بخمس عينة على المساحة الرهب يغني اللي ريدي إيرنان تختاتلتنا كلهم thank you يغني اللي سلام مش سلام عليك نقول لنا